او حیا کر مریں۔ کمر گھٹݨ واسطے آکھے، کمر بھنݨ واسطے نہیں آکھا۔ استاد جی چپ کر تے پئے رہو، گھٹائی تھیندی پئی ہے۔ او گھٹائی تھیندی پئی ہے، توں میݙی کمر گھٹیندا پئیں یا ٹھڈائی گھٹیندا پئیں؟ او لعنتی آ۔ نی ٻلیندا، نی ٻلیندا، گھٹائی پئی تھیندی ہے۔ او نامراد، میں تاں اتے، اوئے، او میری کمر، زور زور تھی میرا بھا لڳی شالا۔ اوئے، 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 بس کر اوئے۔ اوئے کوئی، اوئے تاں کوئی مشین لڳ ڳئی ہے پچھوں، لکھ لعنت اے۔ استاد جی، ہک ڳالھ ݙساؤ بھئی، اے تساں ٹیکہ لویندے کیوں نہیں وے؟ توں کیوں روندا مردا پئیں؟ تساں جو روندے پئے وے۔ وجہ ݙساؤ، وجہ۔ رووو نہ۔ وجہ، میکوں ٹیکے کول بڑا ݙر آندے۔ آخر کیوں آندے؟ ساری دنیا لویندی ہے، تساں کیوں نہیں وے لویندے؟ تہاکوں گھٹ گھٹ تے میں جوڑاں دے درد دا مریض تھی ویساں۔ اماں ہوری مردے ویلے ݙس ڳئے۔ کیا ݙسا ڳیا؟ توں ٹیکہ نہ لواویں، پچھاں کوں بھاویں ڈھڈ اچ کہی مروا چھوڑے۔ کہی تاں کائنی، ویلا لیتا۔ السلام علیکم۔ سئیں، میں آکھیم چاچا سئیں، السلام علیکم۔ او سئیں، سلام دا جواب ݙیو، سر اتے چاؤ، کہیں دے کاݨے وے۔ ونڄ، میری طرفوں جواب ہی۔ چاچا ݙیوایا، سلام دا جواب تاں ݙے ݙیو۔ میں سئیں ہفت روزہ پھوک دے وچوں آیاں سئیں۔ اچھا، او ہفت روزہ اخبار۔ میکوں تاں لڳدے تہاݙی نکل ڳئی ہے۔ چپ! جیندے پڑھدے لوکاں دی پھوک نکل ویندی ہے۔ سئیں، اساݙا اخبار دا ناں وݙا ہے، پھوک، پھوک اخبار ہے سئیں۔ اوئے، ݙاڈھا سمجھداں وݙا ناں تے وݙا، وݙا۔ بس کرو، بس کرو۔ سئیں۔ اوئے، اوکوں تاں ݙیکھ۔ سئیں، ڳالھ ساݙے اڳوں آ کے ٻولݨ ٻہہ ڳئے۔ آ ڄاݨنا تہاکوں صحافی بݨے ودن۔ تہاݙے اچوں ہے کڈھ گھناں نا، او صافی بݨ ویسو۔ صافی بھلا کیڑھی؟ بس تے مارݨ آلی۔ سئیں، میں تہاݙے کول آیاں، میکوں پتہ لڳے کہ تہاݙے جیڑھے جوڑاں دا درد ہے، وݙے وݙے ڈاکٹر وی علاج نی کر سڳدے پئے۔ میں اگر اپݨی اخبار اچ لکھیساں تاں ٻہوں اچھے ڈاکٹر شاید تہاݙا علاج کریسن تے تہاݙا کم سدھا تھی ویسی۔ استاد جی، تہاݙی اللہ نے سݨ گھدی ہے، تساں ہݨ دنیا توں ویندے وے۔ کیا مطلب ہے؟ لکھدے پن، تہاݙے بارے لکھدے پن۔ اللہ تاں جیڑھے ویلے سݨسی، سݨسی، میکوں لڳدے ایں اخبار نے سݨ گھدی ہے۔ ہیں؟ لکھو سئیں، لکھو ول۔ لکھواؤ سئیں، لکھواؤ۔ ہاں، کیا لکھے وے؟ سئیں، میں لکھدا پیاں، لکھواؤ۔ لکھو۔ لکھواؤ۔ جیڑھے ویلے میرا استاد آہدا ٻیٹھے، لکھدا کیوں نہیں وی؟ سئیں، میں لکھدا پیاں، سئیں، میں لکھدا پیاں، سئیں۔ سئیں، چاچا ݙیوایا، سئیں، میکوں لکھواؤ تساں۔ ہاں، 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 لکھو۔ لکھواؤ۔ کیا لکھے وے؟ سئیں، میں لکھدا پیاں، لکھواؤ۔ اچھا، ہݨ کیا لکھ گھدے وے؟ بوا دی طلاق لکھوا ݙیو۔ جوڑاں دے درد دے بارے لکھواوݨے۔ طلاق تیݙی بوا کوں تھئی ہے، لکھواواں میں؟ سئیں، لکھواؤ۔ اے ݙسا، صحافی کوݨ ہے؟ میں۔ تے ول لکھ۔ سئیں، لکھدا پیاں۔ پین کیندے کول ہے؟ میرے کول ہے۔ تے سئیں۔ ول لکھ۔ سئیں، لکھواؤ تاں لکھساں میں، لکھویسو تاں سئیں۔ استاد جی، لکھوا ہݨ۔ لکھ۔ لکھواؤ سئیں، میں لکھدا پیاں سئیں۔ ہاں، کیا لکھی؟ میں لکھدا پیاں سئیں، تساں میکوں لکھویسو تاں سہی، میں لکھو، میرے استاد دا جنازہ سویرے 8 وڄے چوسی۔ چوا، چوا میرا جنازہ۔ کیا تہاݙے گھر ہک دم آئی ڳیا تے نامرادا ہݨ اتھوں میرے جنازے چوا۔ چوا ایندے کول جنازے چوا، ایندے کول چوا، توں چا جنازے۔ او جنازہ چوی، نامرادا۔ اوئے توں صحافی ہے؟ سئیں، میں صحافی ہاں، سئیں۔ میں جنازہ چوی، لکھ۔ سئیں، میکوں لکھواؤ، میں لکھدا پیاں سئیں۔ ہݨ لکھ ماری تاں میں ہݨ گھدے نہیں کئی بلا۔ استاد جی، تساں لکھواوݨے، اوں شودے نے کیا لکھݨے؟ آ لکھ۔ سئیں، میکوں لکھویسو تاں میں لکھ یار، توں تاں لکھ۔ سئیں، میں لکھدا پیا، سئیں، میکوں لکھویسو تاں میں لکھساں، سئیں، میکوں لکھویسو تاں سئیں، چاچا جی ہویا، سئیں، میکوں لکھویسو تاں میں لکھساں۔ لکھواؤ۔ لکھ۔ او سئیں۔ استاد جی، لکھواؤ، لکھواؤ، لکھ۔ پی۔ سئیں، میں نہیں لکھدا۔ میں اڄ توں بعد صحافت چھوڑ ݙیساں، بس۔ تہاݙی وجہ توں روزگار مر ڳیا استاد جی۔ اوئے۔ جی۔ اوئے، او صحافی نہ ہئی، صافی ہئی، ݙو نمبر ہئی، ݙو نمبر۔ اوئے، اے ݙیکھ، اے ݙیکھ، کھول ایکوں۔ اے سٹ ڳئی، ایندے چ لفافے نکلسن، پیسے نکلدن، کیونکہ صحافیاں دے ایندے پیسے ہوندن، بلیک میلنگ کریندن۔ شاباش، شاباش، خیال نال کھول، خیال نال کھول، خیال نال کھول۔ اوئے کھول ݙیکھ، انہاں کول نوٹ ہوندے نی وݙے وݙے۔ اوئے بلیک میلنگ کریندن لوکاں نال۔ استاد جی۔ ہاں۔ کوئی پیسے کائنی، میکوں تاں لڳدے ایندے چ گھر دے حالات لکھی ودے۔ ونڄ وے صحافیا، خانہ خراب تھی ڳیا۔ اوئے شالا گوݙے تے ماتا نکلی۔ ونڄ وے شالا میرے استاد دا جنازہ چوی۔ اے جنازہ کٹھی کھڑے۔ ہلو، جنازہ کٹھی کھڑے۔